ڪير ڪونه آيو مان صبح کان ڪوڙائي ها ڪير ڪونه آيو ٿي مون ڏي لڙي سڀ ظالم اٿئي ڪير مون ڏي ڪونه آيو ٿي مان ننڍڙا ٻچڙا سوس ٿڌ ۾ کنيو ولهه تي ويٺي آهيان مان شگر جي مريض سڄي ڏڪا پٽي مون ڏي ڪير ڪونه آيو ٿي. ادا اسان کي جيستائين انصاف نه ملندو اسان قرآن کڻنداسين اسان امي هي قرآن شريف کڻي ادا ضمير سيئر کي ايترو اس ڪنهن جو به هن قرآن شريف جو به لحاظ ڪونه ٿو ٿئي پوء ڪير چوندو ته انسان آ انسان ته لڳي ئي ڪونه ٿو آهي ئي ڪونه جو ههڙي ڪنڊيشن ۾ اسان هن وقت هن رڻ پٽ ۾ ويٺا آهيون ته به ڪو مسئلي جو حل يا ڪو اسان کي انصاف ڏيڻ وارو ڪونهي ڪو. ڇا جي انتظاميا وا ڇا جا برادريء جا نيڪ مرد آهن ڪير ٿو چئي هو نيڪ مرد آهن جيڪو هن ههڙي معصوم ٻارن جو ڳوڙهن کي جيڪو نٿو ڏسي سگهي شرم جهڙي ڳالهه آ ٻڏڻ جو مقام آ ڪهڙا لفظ ظالم ظالم کان به بدتر ضمير سيهڙ ظالم آ ڪنهن به ڪورٽ انصاف نه آهي نه ان الله جي ڪورٽ ۾ انصاف ته جيڪي اسان جي ٻچن کي رولايو اٿئين.